جگديش هري، سوامي جئي جگديش هري. ڀڪت جنون ڪي سنڪٽ. هي موچڙيا کير بامي آ، هن کير ڏس ڌپ اچي پئي، مون کي اچي پئي، توکي ڌپ نٿي اچي؟ هن هن مون فوني ۾ پيا هجن سڄو ڏينهن پبجي پنهنجو مان جو کيلين پيا. شري جگديش هري، اوم جئي جگديش هري. جو ڌياوي ڦل پاوي، دک بن سي من ڪا، سوامي دک بن سي من ڪا. مون سان ٻه ڏينهن مان سڪيا ائين وري رهي ويندا، گلا ٿي ويندا، جلدي جلدي. ٻيو ته مون ويندو ڪونه پيو هوندو اتي ئي بيڊ تي پسرا سڄو ڏينهن. ڀڪت جنون ڪي سنڪٽ، داس جنون ڪي سنڪٽ، ڇڻ ۾ دور ڪري، اوم جئي جگديش هري. اي وڃي وڃي ڪم واري کي فون ڪر، ٽائيم گهڻو ٿيو آهي؟ ڏس ڏس 12 ٿي ويا، موئي اڃا آئي ناهي، ڪلهه وانگي ڇٽي ڪري ويندي. پئسا وٺڻ مهل اچي ٿي، ڀاڀي پئسي دو، ڀاڀي پئسي دو. ڀڪت جنون ڪي سنڪٽ، بنسي دور ڪري، اوم جئي جگديش هري، اوم جئي جگديش هري. اي مان جلدي ڪر، وڃ مائي کي فون ڪر. اچي وئي؟ چل ٺيڪ آ، ٺيڪ آ. مائي کي پوچو هڻائي. اوئي مون گلو پوچو هڻي پئي مٿي، هڻي پئي چڙي ويو مون چريو پاڳلين جو منهن. جئي جگديش هري، سوامي جئي جگديش هري. هي آواز ڇا جي ٿئي؟ ٻلي ٻلي کٽو مان کير ڪل به پي وئي هئي 2 ڪلو کير جٺو ڪري منهنجي ڀاڳي ون لاء ٿي. جئي جگديش هري، سوامي جئي جگديش هري. هي ڀڳوان، ههڙي چريون اولادون ڏين تي انهي کي ٿوري سد ٻڌي ڏي منهنجا مالڪ. اوم جئي جگديش هري، سوامي جئي جگديش هري. جيڪو فون مان نڪرين سڄو ڏينهن مون فون فون پبجي انسٽاگرام پيا هلائين، ائين ته آئون به هلائيندي آهيان، سڄو ڏينهن مون هلائين ٿا، نڪري ئي نٿا، ماء جي ڪوئي دک، ماء جو ڪوئي دل جي ڳالهه سڻي ئي نٿا، ڇا ڪران هي ڀڳوان، ائين سڻو ٿا منهنجي ڳالهه، هني کي موئين کي سد ٻڌي ڏيو، چرين موئين کي. جئي جگديش هري، سوامي جئي جگديش هري. هي ڀڳوان مون کي ته ايتري آرتي اچي ٿي، سد ٻڌي ڏيج مون کي به، انهي کي مون کي زياده، انهي کي زياده ڏيج، مون کان زياده الائي، انهي کي الائي ضرورت آهي مون کي. ٺيڪ آهي.